ہک مشکوک بݨا ݙتا ڳئے۔ اور اے سوچی سمجھی سازش دے تحت مسلماناں کوں کمزور کیتا ویندا پئے۔ تساں تاں موبائل گھن کے پھوت بݨائی ودے وے، کہیں دی ہک اکھ آلا ہے تے کہیں دیاں ترائے اکھیاں آلا ہے۔ ماء موئی گندیں دھی دا ناں ݙلہ۔ پیو شودے کوں ٹنڈر نہیں ملدا سگریٹ پھوکݨ واسطے۔ اے لعنت، او سگریٹ ٻیٹھا پیندے چوک اچ، جیندے پھوکے ولا کے نکلدن۔ میرے پیو جنے دبئی کماندے، تے جیݙوں دی مݙی آندی ویندی تاں اݙائیں پئی ہے۔ کݙاں کیتی سے فکر؟ خالق دی ذات پاک نے 1400 سال پہلے قرآن مجید وچ اعلان کیتے، تہاکوں سکون کہیں جا تے کینا ملسی۔ اڄ سکون دے متلاشی مشرق مغرب شمال جنوب ویندے پن۔ کوئی 3 مہینے دا ویزا کٹوا تے ویندا پئے، کوئی 6 مہینے دا ویزا کٹوا تے ویندا پئے، کوئی سال دا ویزا کٹوا تے ویندا پئے، کوئی 3 مہینے دا ویزا کٹوا تے ویندا پئے، کوئی 10 ݙینہواراں دا ویندا پئے، کوئی 5 ݙینہواراں دا ویندا پئے، واپس آندا اپݨے گھر اچ ہے۔ ہر کوئی ایہو کجھ آکھ ݙیندے، اوئے سنو فال تے ہی بندے کوں سکون کینی ملݨا، پبلک پلیس توں ہی بندے کوں سکون کینی ملݨا، نہ آئرلینڈ اچ سکون ملݨے وے، نہ سوئٹزرلینڈ اچ سکون ملݨے وے، نہ پتریاٹے تے سکون ملݨے وے، نہ مال روڈ تے سکون ملݨے وے، نہ تہاکوں چائنا دے بارڈر تے سکون ملݨے۔ 1400 سال پہلے میݙے رب نے واضح طور دے اتے فرمایا، واتخذوا من مقام ابراہیم مصلی، جتھاں میݙے پاکاں دے قدم لڳ ڳن، اوں دھرتی اتے لنگھوائے، وآمنا، سکون آلی جا اڄ وی اگر ملسی تاں میں خدا دے گھر وچ ملسی۔ کتھوں ملسی؟ جیلے ہر پاسوں رہ ڳیا، اوں ویلے مسیت اچ ٻہہ ڳیا۔ جیلے جوانی آئی، اوں ویلے مسیت کولوں بھڄ کے لنگھا۔ ٻڈھے لا نماز فرض ہے ساݙے اتے۔ اے تاں مولا روم سرکار وی ہک جملہ فرمائی ٻیٹھن، آپ فرمیندے جیلے شیر دے ݙند ڈھے پوون، او اے آہدے میݙی شکار کولوں توبہ ہے۔ تے جیلے جوانی مک ونڄے، ولا آکھ ݙتا ہݨ جیڑھے اللہ اللہ کرے نے۔ جیلے نوکری اتے آئی، اوں ویلے میز دے تلوں مݙی ویندی پئی آئی۔ جیلے ریٹائر تھی ڳئی، ولا ہزار داݨے دی تسبیح چا تے خدا خدا ٻیٹھا کرے نے۔ پی پی جیویں مرضی آوی پینے پی۔ کیڑے تیݙے واسطے تیار ہن۔ او جیڑھا تیکوں پیسن ول خدا پچھݨی ݙیوی۔ کون جملے ݙیوے، کون حق دے وعظ سݨاوے۔ ہر کہیں او کجھ ݙر ہے۔ میں اگر سچی تقریر کریساں، میکوں ویلاں کینا آسن۔ رکھو قوم دی نبض اتے ہتھ، اپݨے کن دے ہتھ رکھو، آپ ہی روو، بندیاں کوں رواوو۔ مݙی تاں ملدی ہے۔ قیامت آلے ݙینہہ آقا دی ذات پاک فرمیندن، جیڑھا عالم حق دا جملہ زبان اچوں کائنا کڈھیسی، اوندے منہ اچ بھا دی لغام پاتی ویسی۔ لغام کیندے منہ اچ ہوندی ہے؟ ݙسو اڄ۔ سارے ٻولو، ٻولیندے اساں کھڑے ہیں، تساں ٻولو، ٻول سڳدے وے۔ سدھی طرح ݙسو۔ گݙاں دے منہ دے۔ ٻیا خچر دے منہ اچ، ٻیا گھوڑے دے۔ جیڑھے حق دا وعظ مولوی کائنا سݨیسی، قیامت آلی ݙینہہ ایہے عالم، ایہے مولوی گݙاں گھوڑے دے کھوتے ہوسن۔ تساں کیا سمجھدے وے؟ او شعبہ نکا جیہاں ہے؟ اڄ سݨا سڳدے وے؟ جیندا مقتدی سود اچ ملوث ہے، او بیچارہ واضح طور تے جمعہ پڑھا سڳدے؟ جیڑھا شودا پڑھیندا پئے، تبادلہ تھیندا۔ جیڑھا شودا حق دا جملہ سݨیندا پئے، ہوندا مݨ داݨیاں دا مکدا پئے۔ جیڑھا 100 روپیہ ݙیندے، ہوندا 100 روپیہ ہی مکدا پئے۔ کون؟ اے منبر کوئی چھوٹا جیہاں ہے، منصب چھوٹا جیہاں ہے؟ اساں ایہو کجھ آکھ ݙتا، اساں وائرل تھئے ودے ہیں۔ تساں ایہو کجھ آکھا، ایہو مشہور بندہ آئے ودے، چلو ہک سیلفی گھن آسوں۔ شہرت ایویں ملدی ہے؟ کنڈ توں کپڑے چا تے ݙیکھو، اڄاں ہی کھجی دے سوٹیاں دے داغ کھڑے ہوسن، گل جنگݨ دی سوٹی دے داغ کھڑے ہوسن۔ اڄاں ہی پٹاں توں کپڑے چاؤ، کوئی نہ کوئی زخم ایݙے ہی کھڑے ہوسن۔ جیندیاں مائی لتاں نی ٻدھیاں، جیکوں وال سدھے کرݨ دا ݙا نی آندا، لعنت کوں لم ودا پنجھیندے، او ہی آہدے میں وائرل تھی ونڄاں۔ اگر وائرل تھیوݨ دا تہاکوں زیادہ شوق ہے، وائرل ایویں تھی جیویں مہر علی تھئے۔ اڳلا ہک جملہ ݙیندا پیاں تے تہاݙی طبیعت چیک کریندا پیاں۔ ول وائرل ایویں تھی جیویں پیر خورشید تھئے۔ ول ہݨ نیڑے والا ہک جملہ ݙیندا پیاں تے تہاݙی طبیعت بہترین چیک کریندا پیاں۔ ول وائرل تھیوݨا چاہنے تاں ایویں تھی جیویں فدا حسین بخاری تھئے۔ اوئے جیندے تے بندے فوٹو بݨویسن، گݙی توں لہندے تے بندے فوٹو بݨویسن، ٹردے پھردے تے بندے فوٹو بݨویسن۔ اوئے مزہ تاں تاں ہے، اوئے جیندے بندیاں دے دیرے تے رش ہووے، ول کمال نی، مرݨ دے بعد قبر تے رش ہووے، ول کمال ہے۔ مر ڳیاں ہی قبر تے رش رہندا ہے۔ جے بندہ کجھ انسان تاں ہووے، استنجے دا ݙاں نی آندا، وائرل تھیواں۔ پیو مر ونڄے تیکوں جنازے دی دعا آندی ہے، متنجݨا وڄواں۔ رلا گھن توں ہی کھیر اچ پاݨی۔ کوئی پتہ نہیں تیݙا پتر جیڑھا تیݙے جنازے چ آئے کھڑے، پتہ ہے وضو ہی کیتی کھڑے یا کہیں نہیں کیتی کھڑا۔ کھا بھیݨ دا حق۔ نہیں پتہ ہی تیݙی قبر تے کھڑ تے باوضو تھی تے دعا منگڑی ہے یا نہیں منگڑی، کر گھن کٹھا جیڑھا کجھ کرے نے۔ بھنی ترٹی ویگن۔ خدا دی قسم ہے، جیلے قاری صاحب، تساں تاں ہݨ ماشاءاللہ وسیب وچ آندے ودے وے، ول لیکے کھٹیسو۔ ایمان نال۔ تساں حالی متعلم توں ہݨ تساں وسیب وچ آئے وے، جیلے انہاں دے نکاح پاوݨ ویسو، ٻڈ ٻڈ تے اساں مرسوں۔ اے مسلماناں دا ٻال ہے۔ پوری برادری دے سامݨے نہ موئے اساں ٻیٹھے ہونے ہیں۔ جیکوں کلمہ نہیں آندا، غسل دے فرض آندن، جیکوں غسل دے فرض آندے، ایندا جسم پاک تھیندے، جیندا جسم پاک نہیں، اولاد حلال دی ڄمسی۔ نہ لقمہ پاک ہے، نہ نطفہ پاک ہے، نہ جسم پاک ہے۔ ڄمسی تاں مرزا۔ جیندے لقمے ہی پاک ہن، نطفے ہی پاک ہن، جسم ہی پاک ہئی، ماء ہی پاک ہئی، جسم ہی پاک ہئی، ڄمے تاں پتر مہر علی ہن۔ کوٹ ادو ایݙو ہے، ایݙو ہے۔ ہو کوٹ ادو دی چنڈ ہے، ہک وݙا سارا قصبہ پئے وے، قصبہ پریہار۔ پتہ ہے اوں قصبہ پریہار اچ کون جوان ستا پئے؟ اڄ توں 350 سال، 250 سال پہلے جوان علم پڑھ تے آیا پئے۔ جیڑھے تساں اڄ ودے پڑھدے وے، او جوان پہلے پڑھ تے ستا پئے۔ پوری دنیا حیران ہے تہاݙے قصبیاں توں کہ ساکوں ہک دفعہ تاں خواجہ صاحب دا مزار چا ݙکھاؤ۔ آپ وݙے سائیاں دی پاک بارگاہ اچ ملتان اچ واسطے تشریف گھن ڳئے ہن۔ ملتان کوئی چھوٹا جیہاں شہر ہے؟ جیڑھے کبوتری باز کوں ݙیکھو اتھائیں ڳیا ودے، ڄݨ کبوتر اتھاؤں ملدن۔ جیں کوں ݙیکھو چاہے جتی ملتان اچوں ملدی ہے، ٻیا آہدے کپڑے اتھاؤں ملدن، ٻیا آہدے ڈھانڈے اتھاؤں ملدن، ٻیا آہدن کپڑے اتھاؤں ملدن، ٻیا آہدن جتیاں اتھاؤں ملدن، ٻیا آہدن کوئی نہ ملتان دا حلوہ مشہور ہے۔ اوئے کشا مشہور کائنی وے، اوئے ملتان دے ولی مشہور ہن۔ او شیخ سعدی علیہ الرحمہ ٻیٹھے فرمیندن، ملتان ما بجنت اعلیٰ برابر است، آہستہ پا بنہ کہ ملک سجدہ می‌کند۔ لوگو، ملتان اچ جݙݨ ہی آواہے، ہولے ہولے قدم چوا تے ٹراہے، ملتان دی سرزمین دا کوئی چپا ایسا کائنی جتھاں رب دے فرشتے سجدہ نہ کریندے۔ اور ٻیا ہک وݙا سارا جوان ہے، ملتان اچوں فیض گھن کے ڳئے، استاد کل، فخر المدرسین، جامع المعقول والمنقول، حضور شیخ عبدالحق محدث دہلوی، جیڑھا دلی دی جوان شہر دے اندر ستا پئے، او تہاݙے ملتان اچوں رنگیج کے ڳئے۔ تساں تاں قلعے تے ونڄ تے فوٹو بݨا تے واپس آ ڳئے ہے۔ پھڈیاں لتاں۔ ملتان وچوں پڑھ تے جیلے جوان فارغ تھی تے فاضل تھی تے جیلے تہاݙے علاقے دی مضافات دے اندر آئے، کتاباں دا مطالعہ کر تے ݙیکھو۔ انہاں ٻالاں کوں ذرا ہٹاؤ، کیا ہے؟ ٻالاں کوں ہٹاؤ، انہاں کوں۔ جیڑھے ہݨے دیواراں ٹپ تے آئے ٻیٹھن، وݙے لا کیا کریسن؟ انہاں چوں مدرسے والا ہک ہی کینا ہوسی۔ او روکݨ والا کوئی ودا ہووے تاں ودا ہووے۔ آپ غور کرائے چا، دیواراں مدرسے والے نہیں ٹپدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دیواراں مدرسے والے نہیں۔ ہاں، سنڄاݨ گھنو ہݨے۔ ہاں، میریاں ڳالھیں حقیقت اتے مبنی، کہیں کوں بھاون تے پویوں نہ بھاون۔ ہاں، اوروں کا ہے پیام اور، میرا پیام اور ہے، عشق کے درد مند کا طرز کلام اور ہے۔ کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق، نہ ابلہ مسجد نہ تہذیب کا فرزند، اپنے بھی خفا مجھ سے، بیگانے بھی نہ خوش، میں زہر ہلاہل کو کہہ نہ سکا کند، حق بات کو لیکن میں چھپا کر نہیں رکھتا، دیا ہے دل خدا نے مجھ کو سمیع و بصیر۔ متݨ کہیں چاچے کوں اردو سمجھ نہ آوے، سرائیکی دا بابا ٻئی طرح دے آہدے، سچی ڳالھ نی بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ، ہیں کوڑ دے بدلے ساکوں مال بیگانہ ڳیا پچ اے، سچ اے سونے چاندی نال نہ رلدا کچ اے، لکھ جو کوڑ کوں پوچے مارو، سچ ہمیشہ سچ اے۔ سید احمد رضا شاہ صاحب۔ اڄاں استاد صاحب ہوراں کول پڑھدے ودے ہن، استاد ایویں نہیں بݨ پوندے۔ اݨ سکھندڑ وال کپݨ والی دکان بݨا سڳدے؟ او جیڑھا وال کپݨ والا ہے، اوکوں تساں کیا ݙیوے؟ چھوہراں والی ٻولی ݙسو۔ ہاں، سلون۔ ٹھیک ہے، اڄ والی ٻولی ہے۔ ساݙی ڄٹاں والی تاں او نائی۔ اے ٹھیک ہے، میں تہوں پچھدا ٻیٹھاں بھئی، جدید زبان وچ ساکوں جواب ݙتا کرو، اساں تہاکوں سمجھا گھنسوں تے تہاݙے دل وچ لفظ ٻہہ ویسن، ورنہ بھولے اساں ہی کائے نہیں۔ چنڳے بھلے ڄاݨنے اساں، مگر اپݨے پڑھے تے ماݨ نسے کریندے، ٹھپ رکھ کنز کدوری کوں۔ تاجدار گولڑہ پیر مہر علی سرکار کوں کہیں آکھا فتوحات مکیہ شریف پڑھو چا، خدا دا دیدار تھی پوسی۔ آپ پوری کتاب دا مطالعہ کردے ٻیٹھے ہن، ہک شکل سامݨے آ ڳئی۔ اڳوں شکل نے جواب ݙتا، خونابۂ دل خور کہ شراب به ازیں نیست، جگر به دندان زن کہ کباب به ازیں نیست، در کنج ہدایہ ناتواں یافت خدا را، در صف دل بین کہ کتاب به ازیں نیست۔ ایں علم کوں پڑھݨ واسطے مدرسے 3 سال لڳݨے پوندن۔ ول ونڄ کے فارسی شریف ہوراں سمجھ آندیاں۔ اوئے اگر استاد مفتی فضل الرحمان صاحب ہوراں دا کوئی سبق ݙتا ہویا ودا ہووے تاں۔ جتھاں صرف دورہ حدیث 4 سال دا تھیا کھڑے وے۔ اڄاں ہی استاد آہدن بندے اٻال ہن، ورنہ میں تاں 6 سال تے کھڑساں صرف دورہ۔ علمی گہوارہ ہی ملتان۔ اور ملتان دے اندر جیں سب توں پہلے دین اسلام دے ٻوٹے دی آبیاری کیتی ہے اور دین متین دی تبلیغ واسطے جیڑھی شخصیت کوں اللہ دی ذات پاک نے پابند کیتے، او شیخ الاسلام حضور خواجہ خواجگان بہاؤالحق زکریا ملتانی، جیڑھا مرید ہے حضور شیخ شہاب الدین عمر سہروردی دا، اور جیڑھے بیعت تھیوݨ واسطے بغداد دی سرزمین تے پیدل ٹر تے ڳئے ہن۔ اڄ ساݙا ٻال مسیت اچ نہیں آندا پیدل، جنے تھک پونا، کھاسی پیزا ٹر سڳدے؟ وڄوں۔ داݨیاں دا مݨ the rate 2200 روپیہ، پیزے the rate 3500۔ بھال ہے توں ایہو جہے کھادے کوں۔ پھوگ دا پھوگ۔ میرا پتہ نہیں کتنے کھاندے دا ہی وے۔ کتھاں کھادی ودے ہیں، بھائی نہیں تھے لیندے۔ ہاں۔ اندھے ہیں، ݙیہدے کہیں نہیں تھے۔ ہک تاں بندہ جیلے کھاندا پیا ہووے، نک کوئی چمبڑ وے۔ وے بندیاں نے کھاج کھاوا وے۔ میں اڳے ہی ہک جملہ ݙتے، اڄ ول ہک دفعہ آہدا پیاں۔ صبح دا کھاݨا تہاݙا